انسان دی زندگی کردار دا عجب مقام یا نظر چکر کے مر بیندا ہے یا کردا ملک سلام سونا Ready.
پاک تو ہور منگی وے کو جنا اللہ پاک تو ہور منگی وے کو جنا ਕੀਵੇ ਕੁਝ ਨਾ ਸੰਗ ਕਈ ਲਜਪਾਲ ਤਲਬ ਦੁੱਖ ਦਿਲ ਦੇ ਸੁਣਨ ਦਾ ਦੁੱਖ ਦਿਲ ਦੇ ਸੁਣਨ ਦਾ ਲੁਤਫ ਆਉਂਦਾ ਏ ਕੋਈ ਮਹਿਰਮ ਹਾਲ ਦੇ ਲੱਭੇ وات اس تو وات خوش قسمتی کیڑی کی بیلی اپنے نال طلب اے دسنا درد سوار چھڑیندا او ایک سجن حلال دا لبے ਲਜਪਾਲ ਤਲਬ ਦੇ ਦੁੱਖ ਦਿਲ ਦੇ ਸੁਣਨ ਦਾ ਲਤਫ ਆਉਂਦਾ ਏ ਕੋਈ ਮਹਿਰਮ ਹਾਲ ਜੇ ਲੱਭੇ اللہ پاک تو ہور منگی وے کچھ نہ سنگ کئی لجپال طلب تے دکھ دل دے سنن دا لطف آندا اے اوے کوئی محرم حال دے لب وقت اس اس تو بات خوش قسمتی کیڑی کیڑی کی بیلی اپنے نال طلب اے نسلاں نسلائی درد سمار چھوڑیں گا ایک سجن حلال دا لبھے کسے پیچھے سنگین رانے نہیں کسے پیچھے سنگین
رن ناني چھوڑ نویاں دی ٹیک تے پران ناني چھوڑنے کسے پچھے سنگین رانے تن لبھنائی نہیں او بھولنائی نہیں میرا پیار وسار تمکی او ویسیا چانو ہر ویاں ویچ دیہ چار گزار تمکی میں درد غریب نو چھوڑ گیا سچ پھوڑ گیتا بھلا میں آنا یا آدم سد آنکھ اچ مار ساڈیاں بے شک کا خبراں نہ لے پاویں نہ بولنو اکھیاں کھولے پاویں نہ بولنو اکھیاں کھولے جتاں وچ جی اپنے ستا بچیا پونے گان نانی چھوڑنے ستا بچیا پونے گان نانی چھوڑنے نمیان کے پرانے نانی چھوڑنے کسے پچھے سنگی پرانے نانی کوئی حال نہیں نظر بڑا آرام دا
ونیا کلن دا رولا او صحابے کیا تینو بول لے لئیا او ہندو وکن دی شاید اے ڈھولا حیات
بيدي بيدي تهار ديواني نميان دي كيك دي قرانا ناني چھوڑ لے كسے پچھے سنگین قرانے ودا مارے تے اسی سینہ کریے اسی سینہ کریے ساڈی جان تے ڈھولی کائی نہیں